مگر ماہ رمضان شہید تل شوف یل ہمسایا شے گئی پتہ سن چاو نو مت چاو نو مت یہ شام نہ سور پلے سور نام سر ات پلے ات اس پٹ تدی جے مس ہمسایا است خربز کھن تدی جے مس ہمسایا است کھن کھن منن ول کرو تی بایا دبن چھور ہمسایا ادا سمس ہو نینترا کباب ہائے ہائے صبح گرز روز قرآن آسان وینی وزن آوان رباب ہائے ہائے شام اسمان آس حوز کوسر وینچو خمی ویزی شراب مگر آج کیا حال آج کیا حال سانی ماں شروع اتھن اندر از قرآن مانی کتھن اندر از حدیث زانی اتھن اندر از قرآن مانی کتھن اندر از حدیث زانی مگر رحم خدا آیا ایسی کر بے شخ لط منج چنی کتاب ہائی ہائی رحم خدا آیا ایسی کر بے شخ لط منج چنی کتاب ہائی ہائی مگر بیتی تھوی جو یاد بیتی تھوی جو یاد اکھا چھلو کن حلم داران ایمان رو چموت گدائی کری کری بیش نفرت سلام بوزین امش افسر خطاب ہائی ہائی بیش نفرت سلام بوزین امش افسر خطاب ہائی ہائی یوڑے یوڑے پہل کرن یوڑے یو سلام کرن یہ چی عرصہ شخ سلام کرن یہ چی دوستہ شخ سلام کرن یہ چی پنیس رفیق شخ سلام کرن مارت کوئی بیان قرآن مجیدن تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بالوالدین احسانا یل سار مزدی توفیق و تنک پروردگار یل کچھنا سا شخ درواز تراؤن یل ایتی ازم سماج کرن سلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مگر ہائے افسوس سکرک سارنی سلام سکرک یار سلام سکرک دوست سلام مگر مول موج گیسی مشرب یت دنیا ساندر پرس انسار مسلمانن یمنو شتوٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتا ٹوٹ انصار گرس کنو ایک دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیبر کنجو دستک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتی چایاز نساندر ایتی قرب زبانی مبارک الفاظ مبارک بیان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مگر انصار مسلمان چو اندر کن بیت مگر یہ رود خاموش اے موچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم این سان ساندر یون مگر این سلامی دیون جواب مگر دوی ملت کر سلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او گروالو تونس آنگن ساندر آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اوڑ چنو سلامی جواب میلان دوی ملکتی مگر تری ملکتی دیس آواز مبارک ایرگر والیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مرانسار مرانسار
مسلمان جو چندار کین مری شو خاموش روزن یشنو علیکم کرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تریلک سلام کرن پد تول پنن قدمی مبارک واپس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مران سر مسلمان یلی منظر وچ یلمز بار شو واپس راو میگی دل قرار واپس تول قدمی مبارک مین چشمن انشاء یارن یدراو پت پت تمن اهلا سهلا مرحبا یا رسول الله خوش آمدید مبارک مرحبا تمن قدمی مبارک حز بی مینس آنگن سندر یا رسول الله بکوتا مقدر و بکوتا بخت و بکوتا سرمایه دار نکوتا اجازت امتیاز مینس آنگن سندر سا محمد رسول الله صلی اللہ علیہ وسلم مسکن گئے مخاطب انصر مسلمان اسکن حتا توئی نے جو تو جواب توئی تریل سلام کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ابا شو گھر اندر چھن کہیں موجود میں اپنی پانی کی مبارک تبن بی ابی انت امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگیاز میں مول موج بلائی لوگیاز میں زندگی بلائی نحس بکمو الفاظ سید کری حقا علیکم سلام میں نازوز دیون زمیر اجاز سی بکی دیمت سوال لس جواب بکی دیمت سلام جواب میون دلو سیسن اشا فجر سلام دی ہن دعا کرن میں نس آیالس خطر رسول اللہ نازم گوسوز یچن بار بار نئی روزیو یتھائی قید سلام کرن سلامتی ہون دوہ دیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعدو تو سوری منجر وچھن مگر میں ناز جو زمیرن اجازت بکی دیم ہا تون دی سوال جواب بکی دیم ہا تون دی سلام جواب بوسوز اپن بروز ہائی مدائی گڑیت اتروی مبارکس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فزمن بار بار کرنا ایتھے کی سلامتی ہن دعا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول اسماعیل کریو سلام تے دیار دوست سلام تے فون اس پہ سلام تے کریو مول اسماعیل سلام اے مول اسماعیل ہن دل کیا شہر چ ام جان سلام کرنا سوت کس دعا جو تی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چن مول کر وعلیکم سلام چون مول کر وعلیکم سلام سجی دعا گس گبر اگر کائنات ساندر لاچ چگوم تھوتلی پروردگار مول اسماعیل ہندس عزت فی اللہ تعالی رو شرف حقت کرن انسان دعا درمیان تو رب درمیان شنی کہیں تھوریون مول اسماعیل سلام کرن سرنی سلام کرن واخر دعوانا ان الحمدللہ